سندھ جي ٻين شهرن جيان عمر کوٽ ۾ پاڻي جي کوٽ شدت اختيار ڪري وئي. ڪنڊي اسٽاپ فقير هالو ڀيل بهراڙي شاه مراد شاه ۽ رحيم ڪالوني سميت ٻين هنڌن تي پاڻي کوٽ سبب رهواسي سخت تڪليفن کي منهن ڏئي رهيا آهن. ان سلسلي ۾ عمر کوٽ جي سڃاڻ ڌرين جو چوڻ آهي ته پبلڪ هيلٿ خاتي جا عملدار پاڻي جي کوٽ جا ذميوار آهن جيڪي لوڊ شيڊنگ مشينري خراب هجڻ جو جواز ڄاڻائي پاڻي فراهم نٿا ڪن. عمر کوٽ جي سڃاڻ ڌرين اعليٰ اختيارن کان مطالبو ڪيو ته زرعي توڙي پيئڻ جي پاڻي جي فراهمي کي يقيني بڻائي انصاف ڪيو وڃي. ٻي صورت ۾ احتجاج ڪيو ويندو.